السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے، راضی بازی؟ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پورے پاکستان دے وچ بارشاں، موسم ٹھڈا، سردی، رم جھم تے بادل تے ایویں تھوڑا جہاں فوڑ منڈرو وی رات اناری والے پاسے برائے نام برف باری تھئی ہے۔ تے لیکن موسم ٻہوں سرد تھی ڳئے، سردیاں آ ڳئن، بارشاں ہن۔ تے ہݨ وی سارے علاقے پہاڑیں دے نال رغام چنڳی بھلی دھڄ ٻدھی کھڑے، ٹھو ٹھا دا رغام بݨیا کھڑے۔ تے ہیں سانگے اساں وی کتھائیں کوئی ویڈیو نسے بݨائی۔ تے ساریاں دوستاں کنے گزارش اے ہے کہ تساں ایں ویڈیو کوں چلو پورا واچ کریسو، سارے تے احسان لا کے، کیونکہ کوئی قسم دی ویڈیو نسے بݨا سڳے، نہ کݙہیں نکل سڳے سے۔ میں کہ ولا چھوٹی جہیں دوستاں کنے گزارش وی کریسوں تے گپ شپ وی لا گھنوں۔ دوستو، گزارش ہے کہ سارے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو، اپݨا محبتیں دا ݙیسو ثبوت۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، وسدے رہو، میرے دیس پردیس دی سنگت کوں خدا اپݨے امان وچ رکھے۔ تے سردی ہے، اساں اندروں ہیٹر چلائی پئے سے، ٻاہروں نکلدے کین سے پئے، اندر ہی اندر پیوں تھئے۔ ٻاہروں نکلدوں، موسم سردی، ملا تہاکوں پتہ ہے سئیں، چکڑ، گاڑا، راپا، کھابا، رابا تھی ویندے۔ تے ہیٹر چلائی پیوں، ہک ݙو دوست آئے ودن، چلو تھوڑی نال گپ شپ لویندے سے، ولا ڄل تہاکوں ݙکھیندے سے۔ السلام علیکم شیخ، کیف حال؟ مرحبا حبیبی۔ الحمدللہ طیبان، انت کیف الحال؟ بالکل مرحبا۔ كويس؟ كويس والله. والله. هذا سردي، هور، بارش، مزيد، شديد، حالا سردي. ہاں، حالا بارش زیادہ۔ زیادہ، واللہ۔ واللہ۔ اچھا، اچھا۔ سردی مشکل بابا۔ سردی مافی مشکل۔ مشکل۔ ہاں۔ ٻہوں سردی مشکل۔ سردی ٻہوں ہے بابا۔ اچھا، اقبال حسین، کیا حال ہے؟ دا ٹھیک ہی، تکڑا ہی، حیاتیاں ماݨے، جگ جیویں۔ ݙیسیں حال علاقے وسیب دا، مینہ بارشیں دا۔ بارشاں زور جان۔ او سردی کون ہجر دا کٹھا کائنی۔ آہا، آہا۔ ہووے یار تاں رٹھا کائنی۔ گاجاں روز دیاں سݨ سݨ افضل، تسے مر ڳیوں اٹھا کائنی۔ ابا، ابا۔ ہݨ جاڳدے ہاسے ساریاں راتیں۔ جیویں مقابلہ۔ لڳدیاں ہن او پیاریاں راتیں۔ مختیار جݙاں دا چھوڑ ݙتئی ہن کالیاں دھوں اندھاریاں۔ اوئے جی، سید ٹک ٹکا کے۔ کیا وجہ؟ زبر لڳی ہے، زیر لڳی ہے۔ جیویں۔ زبر لڳی ہے سعید خان، زیر لڳی ہے۔ سک سکرات کوں ڈھیر لڳی ہے۔ زندگی ہار تے ویندے پئے ہیں، ݙساں چوکھی دیر لڳی ہے۔ ہیں؟ ݙیسو حال، کیویں وے سردی؟ سردی ٻہوں ہے گودا۔ ہیٹر دے بغیر بندہ نہیں رہ سڳدا۔ ہیٹر دے بغیر گودا بندہ رہ نہیں سڳدا، جیویں چوکھے آکھیا نہیں۔ بغیر پیسے دے بندہ کتے دا پتر ہے، ہک مردہ لاش ہے۔ تے اللہ پاک بالی خان ہک سر ہے ݙوہڑا کوئی میں ساکوں تھوڑا جہاں سݨا چھوڑے۔ پہلی ویڈیو وی تاں ایہا کیتی، دوستیں چنڳی بھلی ݙٹھی ہے۔ کوئی ارشاد سنجرانی دا، اوندے نال تاں کوئی ݙاڈھا پیار محبت ہے۔ اے خدا سردی تے بیٹھے سے، ایویں گپ شپ لائی تے ماحول بݨائی پئے سے، کیا کروں مرکا، تساں وی ݙسیسو سردی دا۔ سردی ٻہوں زیادہ ہے۔ ایویں نا اقبال حسین؟ ہاں، سارا ݙینہہ بارش تھیندی رہ ڳئی ہے، جان تک۔ بارش تھیندی رہ ڳئی ہے۔ خدائی دے رنگ عجیب ݙٹھم تے تیݙی بے پرواہی دے ݙٹھم، کنہاں دے ٻالیں دے چولے پاوݨ دے کینی، کنہاں دے کتے رضائی تے ݙٹھم۔ ایویں نہیں ماما، کوئی ٻی طرح وے۔ ادا، انشاءاللہ ول ملسوں کہیں ٻی ویڈیو دے وچ۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ کمال محبتاں ہن، تساں قیمتی ٹائم کڈھدو۔ میں سارے اپݨے جیڑھے میرے ویڈیو ݙیہدن، جیڑھے میرے چینل کوں سبسکرائب کیتی پئن، میں انہاں دا ساریاں دا شکر گزار ہاں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ میں تہاݙے ناں گھن کے وی کیوں نے ویڈیو ہوندی ہے، او وی بݨیساں تے تہاݙا شکریہ ادا وی کریساں۔ تے بڑیاں مہربانیاں۔